ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ክብርና አምላክ ይሁን ክብርን ጎይታይ ይሁን ኢየሱስ ክርስቶስ ጎይታይ አሜን ዶ ሰማዕ ዝሓለፈ ሐሙስ አይተማርና ትምርቲ ብምኽንያት ቀዳማይ ዓመት ናይ ቤት ክብሪ አኒቨርሳሪ ሴሌብሬሽን ኣብ ስራሕ ስለዝነበርና ክብርና አምላክ ይሁን ኳዕጎሰና ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ቀድሚ 23 ዓመት ወይ 24 ዓመት ይሆን ኣብ 2001 መወዳእታ ወይ 2002 መወዳእታ መጀመርታ ናይ ሕብረት ሳዋ ዝብል ናይ አገልግሎት ሓዳር ጸሎት ነይሩ ኣብኡ ሓደ አገልጋሊ ዝነገረኒ ቪዥን ክነግረኩም ኢየሱስ ክርስቶስ ጎይታይ እንታይ እዩ ራእይ ዝርኢ ናይ ኣምላኽ ሰብ እዩ እቲ ሰብቲ ስለ ወንጌል ኣብ ኤርትራ ልዕሊ 10 ዓመት ዋጋ ዝኸፈለ ተኣስረ ሰብ ብጣዕሚ ናይ ጸሎት ሰብ ማለት እንታይ ራእይ ዝርኢ ካብ ኤርትራስ ብርሃን ወፂሲ ንኣፍሪቃ ሙሉእሲ ዘብርህ ብርሃንሲ ክወፅእ ርየ ኢልን ኢየሱስ ክርስቶስ ጅም ቀደም 2001 እናዛረብ ዘለና ዌልካም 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 ክብርና አምላክ ይሁን ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ሶ ካብ ኤርትራ ወፂኡ ብርሃንሲ ንዓለም ሙሉእ ንኣፍሪቃ እዩ ኢንፋክት ንዓለም ኣይኮነ ንኣፍሪቃ ይድብል ግን كمو جن من تاي لا زكن لا صلنا خلنا غويتا تزيلنا يفلطني برهانين برهان كان كدمغي امين دو سام يسوع كريستوس غويتاي كبر اصوا سام هاليلويا كلوز ات زعلفه تمرتنا اب نفسنا زغلص كبري بارت 1 تمايرنا نيرنا ام منفسنا لنا خلطه غزي رينا نيرنا اب نفسنا لنا دما بارت 1 رينا نيرنا أفتو قدامي تمهرنا يا تمرتي نشتي ريفيجن كجبرو متان متقالل خوننا نفس سب بسلسة نجر زقومة يالنا بنفس بفقد بسمعت بأمره أمره حسب زكب وسانة دم ذهبي نفقد يا محلالف فقد كخا أبي ودكا ويصبو نجر مسقوم كتحجوس ويحما سقوم تتسقيم كخا تقولي ودسب بفقد يزغيد أملاخ نسب زخبر نجر ذهبو تلو نتا فقاديو نتا فقاد زخونه يكون سب عشان كايدو نحنا غويتاون مانيبيليت ايغبروني سب فتيو نغراتو تحغيسو انت زغيركايو تجديدكا تغبرو اندحر الله هونكا حرنتكا يبلكان مالت زاس واي نفسنا بفلطت كتحدث يغباي حدا خافتي يوحنس مطمق زمصالو علامات ما يرنا نيرنا انتاي كصرغي مصيب مگد خصرغ كل غزي እግዚአብሔር مگد يدلي نمنتاي مگد نأمرنا مگد يوحنس مطمق لب أبوتات نابولود لب ولود كان ناب أبوتات كمل سيزمت أخيلو إزرعي إزي تفتيمي هلو نجزيابير بوقو حزب ختدالو سخاي تخيل نخا كريستوس already يوحنس متما بزعبا كرايست يدزارم نيرو يسوس قويتاي I know ناقل envision تنكفكم زلو غفلت إذن نويح عمز مرمور كوي يسوس كريستوس قويتاي كبرنا أملاخ يوم أملاخ بكريستوس يسوس غيرو نسب نأملاخ بقع مسوعات كريستوس قويتا يسوس مسغربه ودسب قويتا مستقبلك نسخه نأملاخ بقع سبيخه هلا يسوس كريستوس قويتاي امين دو سما نمنتاي قبل على سلتولدنا منفسنا قبل على توليدي منفسنا نأملاخ بقع نفسنا قلنا ام منفسنا رخيبنا يزلنا ولدنت وي دما كبري وي ام منفسنا فسيس زلو فقري مش منفس كدوس غيرو فقر املاخ قبل لبنا سلازفسوي افسيس زلو لبنا زبلو ام منفسنا فقر املاخ منفس كدوس غيرو اب لبنا رايو يلبلنا قدامي ملختو يوحنس 3 ولد املاخ كنبحال اتعبو خمي زبل فقري هبنا دي دبل هابنا يسوع كريستوس قويتاي بار منفس كدوس فقرا املاح قبل بنا فسيسيو املاح مسانا سلام منبر غوهي يبولون حرقان يبولون قطع يبولون امين دو سمع نمنتاي دا سغانا نحنا ناب زيد دليو نخيد نابرانا نحنا ناب زيد دليو نخيد يلنا اتحساسبانا ملوات يدلي مالتي يسوع كريستوس قويتاي زاس واي منفس سب داغم يولد نفس سب تحدث سغا سب كن كريستوس قويتا يسوع كلاي غزي خمصخلو يزدحن سغا سب مدحان يزدليو كتلوطو يتخلنا انت دا يخو انت لا منفسنا خبرتع كلو نفسنا ختحدث كلا از سغازي يغزا دا يخون يغزا نمن يغزا نمنفسنا يغزا بخمي مقدي بمحدث حسابنا اعمرنا سلتحدث سلتلوطه يسوع كريستوس قويتاي زاس واي بمنفس تمالالسمو تمنيت سغا اي كتفصمون يهم لنا نا እግዚአብሔር ቃል ስጋ ሰብ መድኃኒ የለይ ዛስ ዋይ አብዝ መዋት ስጋና ይብል ዘይ መውት ክለብስ ይግቦይ امين دو سم زي اب سغا زغلص كبري كنمهار كلنا سغانا انت عينت كبر خلبسيو كنمهارنا يسوع كريستوس قويتاي كبرنا املاخ يكون كل غيزي خنا حسب زلنا نحنا ناملاخ بقعات مخنا خنا حسب قبالنا هلو
ዝኸበረ ነገር እንታይ እዩ ኣብ ህይወት ናይ ዘለዓለም ህይወት ኣቀደኩም ማኪና ድዩ ሓዳር ድዩ ኣሜሪካ ኤውሮጳ ኣፍሪቃ ኤርትራ ገለ ድዩ ዝኸበረ ነገር ህያብ ናይ ዘለዓለም ህይወት ይነሳብ ተዝኸበረ ነገር ህያብ ብምእማንካ ጥራይ እንድሕር ኣቲኻዮ ተኻለ ተረፊ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ እቲ ዝዓበየ ነገር እንድሕር ሂብካ ህይወት ሂብካ ተኻለ እንታይ እዩ ተረፊ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ክብረና ኣምላኽ ይሁን ሶ ኣብ ዝሓለፈ ሓደ ነገር ተማሂርና ነርና ነፍሲ ሰብ ብክልተ ነገር ትተሓባ ሓደ ነገር ትተሓዚልናያ ቀዳማይ ካልኣይ ቆሮንቶስ 10 ብምሕዳስ ጽኑዕ ዕርዲ ዝብል ትምህርቲ ተማሂርና ነርና ጽኑዕ ዕርዲ ካብ ምንታይ ዝመጽእ ኢልና ካብ ባህላዊ ዓሌታዊ ሃይማኖታዊ ካብ ባህላዊ ወይ ዓሌታዊ ባህልኻ ወይ ዓሌትካ ዘዕብየካ ኣተዓባብያ ንነፍስኻ ፍልጠት ይምህራይ ኣታ ይዕብያይ ሓደ ጽኑዕ ዕርዲ ኣነ ከምዚ ዝደሊ ዝብል ኣተሓሳስባ ኣለካ ካብ ዝመጸኻዮ ሃይማኖት ካብ ዝኾነ ይኹን ሃይማኖት ክትከውን ትኽእል ኢኻ ንኣምላኽ ዝኣምን ሃይማኖት ነርካ ክትከውን ትኽእል ኢኻ እቲ ዝመጸኻዮ ኣተሓሳስባ ግን ዳግም ተወሊድካ ክነስኻ መንፈስካ ዳግም ተወሊዱ ክነሱ ነፍስኻ ብፍልጠት እንተዘይተሓዲሳ ነፍስኻ ኣእምሮ ነፍሲ ወከፍ ኣእምሮ كل أمره نمزاز كريستوس نماره خلينا قبل كله نفلتت نمزاز كريستوس نماره خلينا قبل كله أمره أنت حر زي تماريخه أمره ويلكم نعم لاصق أمره أنت زي تماريخه لكريستوس يسوع أتى كريستوس عمن فستها تقبل كيز اللغة هيوت ملو بملو أتوانا نعم لاصق ملو بملو كتقلتو أي تغلني خمالتي كبرنا نعم لاخم بنفسنا جريو نفسنا فلو زخون تأمن فسنا تقميت ماليا زي بقول حيني عبانا أبغى حمرة تقميت الله والكل كلام لخ كم من فسنا فلو زخون أمين دو سمع رباطات ما هيوت كاب كوبدم كوحزيو زبل قال تماهرنا هنا يسوع كريستوس قويتاي يسوع كريستوس قويتاي أوه ويلكم كبرنا أملاخ يسوع كريستوس قويتاي لما أنتي صبون برزا سيلبريشن anniversary سنو يسوع قويتاي أبكرهم زنو ورسا تمثال ويلكم ديف تمرت سلز نبري بايزوي ديفت كلاس سلز نبري ويل دان يسوع كريستوس قويتاي كبرنا أملاخهم سو أبز حلفة سلسة نجر تماهرنا نيرنا نفسنا ሃይማኖታዊ ዝኾነ ኣተሓሳስባ ወይ ዓሌታዊ ዝኾነ ኣተሓሳስባ ከም ድጽልዋ ከም ዘዕብያ ባህሊ ከም ትጸርበካ ጽቡቕ ክኸውን ይኽእል ባህልኻ ሕማቅ ክኸውን ይኽእል እዩ ካልኣይ ሃይማኖታዊ ተማሂርና ሳልሳይ ዓለማዊ درف خون خل نعم نسب درف دفوتو نيرو خون خلي فيلم دفوتو نيرو خون خلي مستد دفوتو نيرو خون خلي بزح نجر تلامامدو نجر كوني بقويتا داقم توليدو خنسو منفسو داقم توليدو خنسو عم منفسو صديقو تقدسو خنسو سان محدث ناي امروغن اتتخكلنيا زغونه ناي كبر هيوت كاين نبر يخلكلنا اي ناي اتزلمدنايو ازغن مخفرس كم زلو عمرونا نما نمزاز كريستوس يسوس كمارخ كم زلو تماهرنا نيرنا خبرنا املاخون امين دو سمع زاسواي قال املاخكم يزاربنس اتي اصوار وغنا نمفراس صنو عرتات برتو عنبر سغاوي ايكونن بولو امرون حسابات مسفلطات املاخ زصارر زبله كله انافرسنا فلطات بفلطات يدسعر حساب بحساب يسعر بحري ببحري يدسعر منفس بمنفس يدسعر امين دو سمع حساب عند حرمتكم بشم يسوس ايتولونيم بحساب يدسعر زغنا حسابكم اتكالو قدم زي انا عين نقفتن اندي زي كنغركم كلتا شحن حدن اب تشرش نصلنا منفساو وقت راينا نبل يرنا الله منفساو كل ነገር አጋንንት ኮይኑ ይስማዓና ነይሩ አፍቲ ጊዜቲ ማለት እዩ ፋየር ሬጅን ነይሩ كل ነገር ብሽመስ አጋንንት ገለትል ምን ማለት دحر أنا حدا معلتي تشجير أنت تشجيره حسابات متأنس أجان أنت مثلاً نمو بشم يسوس ترايبل دحر حدا قال يرسعني تمسكن تبال أوه ويلكم سيده هبا سامي ويلكم ميري كبرنا أملاهم رجع تشك يسوع كريستوس قويت يا مبرات غيت هناك كبرنا نقويت هايون دحر نسألنا خلنا بشم يسوس نتحسبات كوي دحر نعنا عنني حدا معلتسي انتي لني اب مول بچرچ دحر شم كيتوا اب چرچ نسألو خلوس يمسكن مخا صوم صلوتن يخبروا عليلني يمسكن شعوس هند بسي
نزوم أمانتس بأمن غير كانت تهرمهم دول حساب متيني لك صوتلتهم كوي وينو دحر خنصح وعيلي لك قويتا محرات قبر لي انا يكون كبا يكون دحر حدا اقل قال خمزي على معيدني نحسابات كما تصكخلو بحسابات يخسروا يسوع كريستوس قويتا كل غزي اغاننتي اندحر كوينو قويتا ام منفسك ملكت كسع زهابك سئلك بشم يسوع كتبل ايتوال هلو يسوع كريستوس قويتا حسب بحساب يسعر ذاس واي اف اصوار وجنا نمفراص صنعرتات برتو عنبر سغاوي ايكونن ابتخاله حدش ترغم صبو غير يገልጾ ملكوتاوي حيل زلو يبلنا حساب مبار حيلي حساب ملكوتاوي حيلي كاب املاح زغونه حساب املاحاو زغونه صغا يገልጽ املاحاو زغونه هيوت يገልጽ كاب شيطان زغونه حساب كان شيطان مغد يخفت مال ذاس واي يهودا ابي يهودا شيطان ابي يهودا حساب ياتو ينبر يبلنا بدحري دحر حدا معرف شيطان كا اتوب لنا شو خيد فصيمو مجمريا كن حسابي ذاس واي نفسنا بحساب كريستوس كتملا يغباي نحنا كن داغم سلتولدنا اوريدي حساب كريستوس علينا بمولاتنا ترايس حساب كريستوس علينا امين دوسم يسوع كريستوس قويتاي زعما منفس سبا يكون نمار زلنا منفس سبتو مايرنا زعما نفسنا اينا نمار زلنا ناي لما انت ارستنا دما ناي كبر حساب زبلي هاليلويا بزعما نفسنا نفسي بمنتاي غليصنا نيرنا بقدماي اسرائيلاويان كاب غبص بسلسه معلت وصيم غبص خابهم كتوص 4 عامات وسيدلهم 4 عامات كمان وسدلهم سلازموتي انبر يمغدفتهم كاب غبص بسلسه معلت وصيم لك احنا دما غويتا يسوع كريستوس ثلاثه معلت نيغروا بسيولمش بتي موتن تنسعنا غويتا يسوع كريستوس كتامن كلخا منفسنا وشطاو سبنا immediately غويتا مستقبلنا دراماتيكالي بفطنت شعوي زغير شعوي حدش فطره زخون نفسنا كن زمصنا يوم مغدي نتنا اغزابير كبر زتبقع نغويتا يسوع زبقع نتنا غويتا محرت نتنا غويتا باري نتنا غويتا مننت نتنا غويتا سلطان نتنا غويتا حيلي زغلص امرون وي فلطت كنا معبل كن غيزه يوسدي مولو ادمي خاخا تلوط الو انس فلطت بقعه انا كل ነገር بصحيه زبل اماني يلن ازي اي بروسيس مولو ادمينا خصعنا بغويتا نخيد نتحدثنا نفلطنا نتمهرنا وا كم زداده يመስለን ነበር كم زكو زدنق كوي እንዳበልከ ሁሉ ጊዜ በትናይ ጎይታዬ ነገር አእምሮና አተሐሳስበና እንዳተለወጠ ንመና መሰላን ኸይድ ካብ ክብሪ ናብ ክብሪ ናብ ምስሊ አርአዩ ዛስ ዋይ ሮሜ ሾሞንተ ታይልና ተማይራን የርና ብዛዕማ መንፈስና ንመን ይድመስል ውሽጣው ንመን ይድመስል ንክርስቶስ ይድመስል ሃሌሉያ ኢየሱስ ክርስቶስ ጎይታዬ አሜን ደውሰም ዛስ ዋይ ካብ ጎይታ ስለተወለና ውሽጣው ሰብና ንክርስቶስ ይዝመስል ነፍስና በካይዳና ብናብራና ንክርስቶስ ክንመስል ግን ነፍስና በፍልጠት ክትحدث በጣም ወሳኔ ዛስ ዋይ ኩሉ ጊዜ ንሰብ ሐሳቡ አብ ክብሪ የምብሮ ሐሳቡ ድማ መከራ ይዝግቦ ابز عالم زغز حسابي اذا تمرت زي بطعم عب حسابي كنقصو لينا بحج 3 كلاس كلتا كلاس 3 كلاس كلنا بزعب حساب زول يسوع كريستوس غويتاي كل غزي سب ابنا اغزابير حساب نيرو املاك كملكنا خمسلنا سب نفتريلو حسابي حسيبو ها استمدمنا يبل مش افيسون حدث كن كيدنا خلنا بحسابو استمدمنا يزبل يسوع كريستوس غويتاي افيسون حدا عسرت حدا نحنا قدم بكريستوس تصفى زغبرنا نوداسه خبرو من تخنكون نحنا بتخلو كم تم مخر فقادو بحسابو زغبر بمن زغبر مخر فقادو بحسابو زغبر انتي زغنا قدم تمدبنا نتعدل رستي بو رخبنايو املاح كل غزي قال ነገር ከገብር ከሎ حساب يدهم نسب اذا حساب زي امنفسنا يزمص كبرن غويتا يكون اذا منفسنا نفسنا نتامن فسنا زمص زلونا እግዚአብሔር حساب እንድህር ሰሚዓቶ አብና እግዚአብሔር ፍቃድ ንማላለስ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ حساب ከይረኸብካ አምኔ አምላክ ፍቃድ ክትማላለስ አይትኽልኒኻ አምኔ አምላክ ፍቃድ ዘይኮነ ድማ ኔ አምላክ ህይወት ኔ አምላክ ክብሪ ኔ አምላክ ስልጣን ኔ አምላክ ኃይሊ ኔ አምላክ ባህሪ አይገለጽኒ አምላክ ሩሱ ዝገልጽ አብ حسابات ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ዛስ ዋይ ጎይታ ኢየሱስ ክርስቶስ حساب አምላክ ስለዝኾነ ምኽር አምላክ ስለዝኾነ ንጎይታ መቅባል ንጎይታ ምእማን ንጎይታ ህይወት ካማብ حساب አምላክ
رخيب كايو فقاد أملاخ رخيب كايو هيوت أملاخ رخيب كايو صدق أملاخ رخيب كايو قدسنا أملاخ رخيب كايو أمين دو سمي كل جزيم بار نحنا داقم كنولد كلنا أتي حسب أملاخ انتايو أب هيوتنا نزمننا ننبرانا نأقلقلوتنا نحدارنا نبيزنسنا عبد زمن نمدرنا نولدونا أنت عينت أملاخ حسب اللوو ناي كبر حسب انتايو إلنا خنا حسب يقبالنا يسوس كريستوس قويتاي نسب كاب جنة إيدن زوجو حسابي ليه كده ها سب انتايم تتالي لا نمش هيوان تتالي لا يمش مصحف قدس تتالي لا يبلن سيطان تاجرهم جاست حسابي ليخلو الحساب تقبل امه تزارارب نيرابش ديسكاس غوفر نيرا مستمن اجديكم ني حدا ما علت ديسكاشن مسلكو مصيلو حدا ما تلامامي دمه نتحساب تقبيلاتو استنتيناتو السلاسلاتو فتياتو اوكي نز حساب زي انا تقبيله له نسبايا شعو نعم ادامينو اندابلت دحغفت دسعمت سخاكو ريخت سمعن اندي خانا عيكا سخاكو تخبرن اندي خانا عين دابلت كابزي امون بلا عيلا تبلع من زفاروف من يسوس كريستوس غويزاي immediately تحساب كم انت يوتيو እግዚአብሔር ናዳም አብያላ ኃይሎ ሐሳቢ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ኩል ጊዜ መንፈሳዊ ዓለም በሐሳብ ይሰራ እና እግዚአብሔር ክብሪ አብ ህይወት ከግለጽ ሐሳብ ይዝመጽ ሐሳብ ምን ማለት opportunity ክትነዓቅ ትኸሊኻ ሐሳብ ዝኾነ ሐሳብ ሰልካ መቀበል ማለት ካ ህይወትካ ሙሉ ዝዕኑ ህይወት ክትከይ ትኸሊኻ the power of idea the power of thinking አከደኮንኩ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ክብርና አምላክ ይሁን That's why متحف قدوس نفسنا سجانا هيوتنا أقلقلوتنا كله بخبري نخجلت حجيت مرتاي كجمرة كل انتنا كاب كبري ناب كبر خخيد بخبر خجلت قبل على زلو حسابه يبلنا ما جمرة نجزي أبير كبر بار بحسابي زمت هلو يسوع كريستوس قويتاي أبولي كدان منفسب موت سلز نبرة بحسابي متنيرو እግዚአብሔር ሩሱ ይዝገልጽ أب حدش كدان ግን እግዚአብሔር ዳግም ስለተወለድና نحنا أمنفسنا حسابي زبنا مخري زبكا ጥበብ ይዝበካ ፍልጠት ይዝበካ ምስተዋልካ ይዝኸፍቶ ተምሸውዓተና እግዚአብሔር መናፍስቲ ተማሄርና ነርና ኢና خبرنا አምላክ ይሁን መንፈስ ቅዱስ በተምሸውዓተ መናፍስቲ ገይሩ በመንፈስ ጥበብ መንፈስ አእምሮ መንፈስ መኽሪ መንፈስ ኃይሊ ምሽ ተማሄርና ነርና لا حكينا ذات واي باولوس منفس طبن امرون كبكم بتفلطت فقادو ክትፈልጥዎ መንፈሳዊ ጥበብን አእምሮን ክበኩም ንጽልየልኩም አለና ይሉ ዛረብ كله قليل ነገር እኮ ይኮነ ዛስ ዋይ ኩሉ ጊዜ አብ ሐድሽ ኪዳን ሞይትኩም ይኹም ቆሎሴስ ከን ከይና ሁላ ቆሎሴ ሰለስተ ጊዜ ስለዘለና እናንበብና እንከይድ ክብርና አምላክ ቆሎሴ ሰለስተ ሓደ ከምዚ ይብል ደጊም ምስ ክርስቶስ ተንሲኹም እንተኾንኩም ሲ ነቲ ክርስቶስ አብየማን አምላክ ተቀሚጦ ዘሎ ነቲ አብ ላዕሊ ዘሎ ድለዩ አሜን ዶሰም ነቲ ክርስቶስ ተቀሚጦ ዘሎ አብ ላዕሊ ዘሎ እንታይ ግበሩ ድለዩ ድሌትና ተቀየሩ ኢሎም አንተ አሜን ዶሰም አንተ ከም ንስር ክትነፍር ኢኻ ሎም አንተ ብለካሎ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ሽዑ ከንታይ ኢሉ ميتكم يخم يتهيوتكم دم أمس كريستوس أب أملاك تصوير علامة أبلع على زلوا حسبوا أم مدري زلوا يكونه كبرنا أملاك غير ميتكم يخم هيوتكم كم اسمه تصويره أبي أب سما يسكبل نستخال أبي ما أنا هنا أكل كريستوس دقويتا مستقبلنا منفسنا داقم سلودن بمجد منفس كريستوس منفسنا منفس كريستوس حدا يحجي زاسواي منفس كريستوس مسانا عرقيو يسوع كريستوس قويتاي أبي ما أملاك كريستوس أكندنا أبسما يالله نحن أكند كريستوس أمدر لنا آمين دوسم آمين دوسم كريستوس ناتنا بوتا خو حيزو أبي ما أملاك يمال دلنا كل جزء يتسللنا كل جزء يمخرنا كل جزء يحلونا أبي ما أملاك تغميتنا لنا نحن هذا ما أكند كريستوس كوينا نتقولوا لما كرا كريستوس بس جاين تجبر له غير بابلوس نت كريستوس زي ودو عيو تجمره جن زي ودو نتعيو خامدر نحن نفتش مالتي آمين دوسم هالو معايت أملاكها أرى معايت أملاكها بتعم خبر سبيخة بسماي كريستوس يسوع أب زمدرخ عين دحر كوين نعين عاخاتكم يزارب نعين عاخاتكم من يزنجر نعين عاخاتكم مني رسوس قالت بزي بقى أنا مدرح أنت نجر يجبرني بزي بوخ أب سماي أنت نجر يجبرنا أنا يسوع كريستوس كويتاي زاسواي بسماي أنت لمنكم كوابوي بسماي نكريستوس رايد سم نقولتاي يسوع كريستوس سمت رايد سم آمين دوسم كبرنا أملاك يوم
يسوع كريستوس قويتا شو أنت يلبسي أبلع على زلو حسبه أم مدر زلو أيكونن شو أنت يلو نقص كريستوس يوتنا مزجلت شو نسخاتكم مسؤول بخبري كتقلت يوم من كقلت شو نايل على حسب كحسبك قويتا يسوع كريستوس أم مدري بخبر خقلت أيكلم زاسواي ناي كبر حسب زلينا مالتي كل جزء أبي وتك خما يجرون أجزاء كبري أبي وتك يجلس أم منفسك نفسك سكك يجلس أبيت سبك يجلس أم مدرك يجلس أولدك يجلس أب هاجرك يجلس أب قلقلوتك يجلس كل جزء نتهلاونت نتسقى نتمحرت نتبهري نتمننت كم يجري حزي يوتس قويت حسب نايل على حسب نايل على الدليت بسالي قويت يسوس أبي وتك بخبر خجلس كتحسب كدلي وساني هيوت كامس كريستوس تصوير زلو ابلع على زلو حسبو ابلع على زلو دليو نحنا خدت نجر كندلي تزاري بنا له ابلع على زلو خنا حسب ابلع على زلو خندلي امين دو سمع يسوع كريستوس غويتاي اذا دليت زي اذا حساب زيو ام مدري بخبري زغلصك اب علم زغز حساب ايديايو ناب غبري ناب سغاز لبس That's why بزخونه يكون business كتجمر كلا خان تايم زولها give us proposal حسابك هبنا انت عينتي خدلي خد لها business صحيفك انت كتجمريها ابيك توديها فاينال علامو شعوها بمخصبو خنديو شعو حسابك ريوم سبات انفست يغبرو دهر حسابك ديفتوخ تايبلا سولونج تشاولا بسلام قدها تصدل كبلا حسابيو سغاز لبس يسوع كريستوس قويتاي زاسواي مصحف قدوس مسفلطت املاح زصالا لعل زبل حسب انافرسنا يبلنا مبار كل غزي ابي وتكا بزمصحايو مغدي بتحلفو خونتات بزغاطمك فتناتات شيطان ابو امرغا حساب يززر اذا حساب زي قلطفكا ندحر علالي خايو قلطفكا ندحر سيركايو قلطفكا ندحر منقسكايو نفسها حرات وص اذا حساب زي ندحر تقبلكايو مكرا يسكبك يسوع كريستوس قويتاي مكرا انت يغبرك يسكبك كبرنا بلا حجزنا يا بلاس يسوع كريستوس قويتاي كبرنا قويتاي انا ما يكسد يسوع كريستوس قويتاي كبرنا املاخ يون بزي حسب سب حسب اندحر زي بيقولوا مروخ يزبال تمارخ كلا ابي وت قويتا يسوع كريستوس باي اذا حساب اللوه مخرا اللوه فقادو ازيو الك حساب اندحر زي بالك نفاس ناب زدليو يزوستك سبيخا تخون زنابي مصنا بدلايكا زوستك سب تخون مصايخا زي تفلت سبيخا تخون مخنياتو نزمنكا زخون هيوتكا زخون مخرا املاخن حساب املاخن سلا زي ترداخا حساب زي بيقولوا سب هيوت زي بيقولوا سب يسوع كريستوس قويتاي كبرنا املاخهم امين دو سمع كل جزء مصحف قدوس ابلع على زلو حسبو ابلع على زلو دليو خبلنا خلو كجمر كلها حسب نسخه مس كريستوس هيوتك اب سماي تسويرو خم زلو حسب مجمر جمر كلها كافتي قويتا يسوع كريستوس زودو هيوت كو حسب كابلع على حسب امين دو سمع اتامين دو سمع بزعبا منفس سب تماهرنا حج اند حريتاين بلسنينا كبرنا املاخهم سب بمنفس بنفس بسغا استملينا ثلاثه قدامه تسولنقي حموشه تماهرنا يسوع كريستوس قويتاي اذن اناتو فلالينا انا نمحرو زلنا يسوع كريستوس قويتاي امين دو سمع اموداتو اب حدا مدمدم تاخب صحناي مستمحرنا بفلطات ግን መጀመርታ ብሬክ እንገብሮ ስለዘለና ይዛራር ብልና ኩሉ ጊዜ ናይ እግዚአብሔር ክብሪ ኣብ ዘመንካ ኣብ ህይወትካ ከተረተዋንካ ሐሳብ ይዝመጽ መጀመሪያ ሐሳብ ይድበካ እግዚአብሔር نت حساب زني أملاك حساب يلك مستقبل كايو منفس قدوس نافت نيكست درجة يسقرك حساب زنع عقصب كبر أملاك زنع عقصب مالتي زاس واي مبزحته سب تاريخ مو التحساسب خلوت أيدلني نابرو خلوت قن دلي يسوع كريستوس قويتاي زاس واي እግዚአብሔር نموسى ها ودربع عامت كله أب قبسي مسعبي ودربع عامت كله نحواتو كبصح املاح ابلبو حساب اتولي بلال
ግብራራ ሸውዓተ ክዛረብ ከሎ ሽዑ ሙሴ እንታይ ገይሩ ሓሳብ ምስ ሓሰበ ከይዱ ግብፃውያን ክቀትል ጀሚሩ እግዚአብሔር ከታ ኢሎ ወና ሳይኮነት እንታ መገዲ ናበይ ወሲዶ ሚዲያን 40 ዓመት ኮፍ አቢሉ ምህሮ በረኻ በይኑ ግብፃዊ የለ እስራኤላዊ የለ መሰባጊዕ በይኑ በረኻ مزيفلطهم حزبي بين برخا 4 عامات مهيرو سمعني له حجب بسيف بخوينات يكون كان تمت بحيلها بغلص ما يكون كان حجب بخبريك توصل له انا نمدر خبريك يجلص دليل له قدم حج عبوتات كازا غودونا زي يفلطوانيم كاب حجني موسى تمثاليت نايمني ناي كرايست مالتي كو ناي بولي كيدان تمثاليت مالتي يسوع كريستوس غويتاي اكيد يكون موسى خولد كله عودات يطفو تبايلو غويتا خولد كله كل تشع كل عودات مويتو الو كبرنا املاخ يون يسوع كريستوس غويتاي كم زيلو موسى مسمص او يلو بقى حجي ابتشعو እግዚአብሔር ባሻህ ቆጥቆጥ ንሙሴ ካው تصوعيومش መከራት ኣብ ግብጽ ይዘሎ ህዝቢ ረይኹ ከውጾም ደለለኹም ሞخلخካ ንዓ ምስበሎ መጽዩ ምሽ ቀርብ ኢሉ ናፍታ አሻ ቆጥቆጥ ቀረብ ምስበለ ጫማ ኻሳ አጻውጻያዩ አሳንካ ከበጋርካ አውጽይሎ ንምንታይ አሳንካ አውጽይሎ አእምሮኻ ሐድስ ይሎ ሳነ ናይምታይ ምስላይ ናይ ወንጌል ምስላምሽ ናይ ወንጌል አሳ አንድ ልበስ እንዲ ዝብላ ሐድሽ ይላል ወንጌል ናይ ወንጌል ማለት ክትኸዶ ዘለኻ መገዲ ቅድሚ ሕጂ ዝነበረ መገዲ ብሴፊ ሕጂ ግን በሐያል ቀልጽም ብስልጣን بقال بحيل أملاخ بخبر أملاخي خاتوس ونزه هزبزي نقص فرعون كاب بخوم خدكدو أي حد كاني بحيال كل سمت زي كوينو بتراسب أيكون كان بخوينات هاي توس أمنيخا مخنياتو جبت أوان بخوينات كسعره ما يتخلنيها من تايريت سعرهم يسيف سلد سرعة السيستم يسيف يستراكشر ناي جبت سريعوش أكيد يكونكم يسوع كريستوس قويتا سعره ما يتخلنا زاس واي እግዚአብሔር ንሙሴን ታይሎ አሳን ከኸበ ጋር ካውጽ ጫማ ካውጻዩ ጫማ አንተ አይነት ኔሮ ይላል ሓደ ጊዜ ሜዲን ኢጂፕት ሸዑ ሜዲን ጎስፐል ሜዲን ወንጌል ሜዲን ከናን ምክንያቱ አቤት ፈርዖን ኔሮ ፈልጦ ይኹም ከቤት ፈርዖን ካፍት ጊዜ ተዝነበረው ግብፃውያን ኖርማል ሰባት ከም ዘይ መሆኖም ክሳሐጂ ሬሶም ከም ዘይ ምሽምሽ ተፈልጦ ሃሎ አዚም ጥበበኛታት ዝነበሩ ሰባት يسوع كريستوس قويتا كل جزء እግዚአብሔር ናብ ሓደ ነገር ክልኸካ ከሎ ጫማኻ አውጻዮ ይዙለካ ዝለመድካ የተዓባብያ ካብ ስድራኻ ዲ ካብ ቤተሰብካ ዲ ካብ ሃገርካ ዲ ካብ ምድርኻ ዲ ካብ ኩነታትካ ዝመጽኻ የተሐሳስባ ከይቀየርካ ንና እግዚአብሔር ተልእኾ ቡቃ ይኮንካ ጫማኻ ካብሳንካ አውጽ ሓድሽ ዝኾነ ጫማ ክትለብስ ግባካ ከሜዲን ክራይስት ዝብል ሜዲን ክራይስት ዝብል ናይ ክርስቶስ አእምሮ ናይ ክርስቶስ ሐሳብ ናይ ክርስቶስ ፕላን ናይ ክርስቶስ ፍቃድ ናይ ክርስቶስ ባህሪ ናይ ክርስቶስ ጎደና ክትለብስ ይግባካ ንሕና በሐድሽ ኪዳን ዘለና ድማ ዘሰምኩም ሐድሽ መገዲ ክንጀምር ተኾይና ሐድሽ ጎደና ናፍትና እግዚአብሔር ክብሪ ናፍትና እግዚአብሔር ስልጣን ናፍትና እግዚአብሔር ተልእኾ ናፍትና እግዚአብሔር ፍቃድ ሙሉ በሙሉ ተተርኮንካ አተሐሳስበኻ ምልዋጥ ምሕዳስ በግዲው ዛስዋይ ነሰናይን ሙሉን ባዘብል ፍቃድ አምላኽ እንታይ ምዃኑ መርሚርኩም ክትፈልጡስ በመሕዳስ ሐሳብኩም ተለወጡ ይብላል ሐሳብ ይዝልወጥ በምንታይ ንልወጥ በትጎይታ ኢየሱስ ክርስቶስ ስለና ቅድሜና አትዮ ዘሎ ናይ ክብር ሐሳብ ናይ ፍቅር ሐሳብ ናይ ምሕረት ሐሳብ ናይ ስልጣን ሐሳብ አሜን ዶ ሰማ በቲ ናይ ክርስቶስ ኢየሱስ ፍቃድ ቦይና ንልወጥ نمن كن مسلنا مسينا نكريستوس كن مسل نمسل ودخ مسلو قدم تايغبرم يبلنا رومي شمونت مدبم انا نسخاتكم انت مديبنا زلنا نكريستوس كن مسلنا زاس واي كل غزي نغويتا يسوع كريستوس كن مسل ناي غويتا يسوع كريستوس حسب كهلونا يغباي زاس واي نتا اب كريستوس يسوع زنبر حسب اباخاتكم يالهم لنا فيليب يخلت حنبشت يسوع كريستوس غويتا كل غزي اب زمانكم املاح حدا عب ነገር كغبر كلو حساب يزمصنا باخ بي سنسيتيف كنا بمنتاي سنسيتيف تخونتنا እግዚአብሔር حساب كل غزي فقاد املاح ردو مخان بفلطت معباي نفسخ امرو سب بفلطت يزلوط بمغبي يلوطني الو امرو سب عصاب لعخايو كورنشب لعخايو يلوطني سغا سب يزلوط ايكونن مش نافكبت انديداتو ابزته تصاري زدلي يترف زيدلخا
ስለዚህ ንሰብ ካብ ከብድ ዳቱ አየርክሶኒ ለጎይታ አፍ ከብድ ለውጥ መንፈሳው ነገር ከለውጥ ይምጣል ካኒ ምግቢ አሎ ንስጋኻ ይጠቅም ንነፍስኻ ዝጠቅም ግን ሐሳብ እንት አይነት ሐሳብ ተሐስብ አለኻ እንት አይነት ሐሳብ ክትሐስብ ይገባካ you have to be careful توقع بأمره يدلج تو battlefield أب نفسنا يزل منفسنا سعرنا هنا هلو أمين دو سم أتأمين دو سم منفسنا كريستوس رايو كدحنا نازغل أدحنا له عزيز نتسا جفت حسابنا جن كل جزء كل وقت إجبوي نمن كنمثل نكريستوس كنمثل أمين دو سم يسوع كريستوس قويتاي ده أولوس كزارب كله كلاي كورنثوس ثلاثة زعبا إسرائيلاويان كم زي زعبا إسرائيل كزارب كله ጳውሎስ ሰብ ቆሮንቶስ ከመዕዶም ከሎ ከምዚ ልምሽ ነትብክ ገን በክርስቶስ ተቀንጠጠ መጋረጃ ሲከሳሕ ግጂ ንሙሴን ናንበቦ ነትብ ክርስቶስ ተቀንጠጠ መጋረጃ አብልቦም ዝርጋሐሎ ሽዑ እንታይ ይብለና ሐሳቦም ደንዚዙሎ ይብለና ንሙሴን ናንበቦ ከሙሴ ክነብሩ ይደሊ ነይሮም በሕግ ክነብሩ ይደሊ ነይሮም በጸጋ በእምነት ድሒኖም ክርስቶስ ክርስቶስ መጽ ይኽነሱ በሙሴ ክነብሩ ይደሊ ነይሮም ዛስ ወይ ሐሳቦም ደንዚዙሎ ይብለና ናብ ጎይታ ምስተመክሶ ግን እቲ መጋረጃ ከንጠጥ ይብለና አሜን ደውሰም ናብ ጎይታ መለስ ግባካ በሐሳብ በካይዳ በዘራረባ በጠማምታ ጎይታስ አብ ህይወትካስ እንታይ ክትመስል ይደልየካ أبز ولدوزي أنت كن مسألة دليلنا قويته نمان كن مسألة دليلنا نخبابينا نبهلنا نسرعاتنا نزنبرنا هايمانوت ويبحجي نرخبهم سبات نعمل سنا وعد إلى أنت خير كاس نتقلي أنك تمسألة دليلك قويته نعم أمريكا تخير كان أمريكا أنك تمسألة دليلك قويته نمان كن مسألة دليلك قويته نكرسوس كبر نعوس كبر نحنا نعون ترينا مسينا أمين دوسم بوينا دحنا نعوينا مسينا أمين دوسم نعوهن نبرنا تم بقولت هذا اللون نتمنتهم زموتن سنسان نبر درسهم متان كين نبرسي رسوب بجهابن دي زمنش أمين دو سمع دار حجي نسخنا يكرسو زهون كان لا ساعات بمنفس كتم على لساب جمركا أتي حساب منفس هيوتن سلامني تحسب سجاجن موتي لنا بمنفس كتحسب بجمركا لا ناي منفس كحساب كتحسب ناي سموي حساب كتحسب بجمركا عبيوت كخلت تناجري زمت هيوتن سلامني مت أمين دو سمع هيوتن سلامن كاو حساب يزمت كافت منفس هو حساب كافتنا منفس قدوس حساب كافتنا كريستوس حساب امين دوسم كافتنا اغزابير ابو حساب بكريستوس يسوس انتي كن حسب كم زغبانا مصحف قدوس تزاريبنا زاس واي كن كيدناسكي قول فيليبي 4 شمونته كم زيبلنا بسرفس احواته حق زبله رزنت زلو زبله صبق ورق قنوع زبله نصوح زبله تفتاو زبله صبق ورق زبله قال دغنته انت خوينو قال ندو انت خوينو بو حسابو صبق حساب تفتاو زون حساب بمتى تفلطو بقويتا يسوع كريستوس اوريدي كنا انت كن حسب كم زلنا كلامنا تزاريبنا زاس واي نياسو እግዚአብሔር ታይሎ ዘሰይም ከምናይ ሙሴ ኢያሱ ተዋጋይ ሰባይ ሚር አውረኽቱ ሞይተም ምን ኢያሱ ሃሎ متعبيتو دك غزاوتو مواقوتو غلز نبر كله مويتما يبرخا ياسون كالي بن ترايم تليفون بلنا مصحف قدوس مش شعو እግዚአብሔር متيو كنان سخاخا بقى سخا بارتيكر سخا نز فيجن ناب نيكست ليفل توسدو سبي خايلو እግዚአብሔር نموسي غوزدوم حسبه ياسو صواعيو يتكامبرلو او طبب كنبري نسخا نحزبي كعرفو ميلو ميديتلي ياسو مسمصن تايلو ياسو خوا كدالو خلو ملاخ متيو ጫማ خاوصيو ناي مدره بدا تعساسبا ناي جبس حتى عساس بحسكا أبكنان كتنبر راي تخلني خيره أم مدرب دا ها ناي تأمرات نبراي ما نايد مت أبكنان كزري خايد بالله قرات كاتك أنا خنيخة سب عرفت خنبر ندهر كوينو كان أنا مالتنا عرفت بوتا مالت ناي برخت بوتا مالت ناي برخت بوتا ناي كبر بوتا ناي عرفت بوتا خنقاتون ندهر كوينا كنبر ندهر كوينا دزرعنا يو حسب انتي نزرع لنا بحرياتنا أب هيوتنا أب أجلجلوتنا انتي نزرع لنا مسجورة بابتنا انتي نزرع لنا عم مدرنا انتي نزرع لنا أب كبابنا انتي نزرع لنا we have to be careful تزرع خيو نسيو زعبي سألة تزرع ندهر لك سألة تعصده فقرة تزرع لك فقرة تعصده هلو سبنا تزرع نعو تقرات مني زرايك زر وفرق قاليو أم مدر ودغ تقرات مني لبسه أنت يزرع الكلو خي have to be careful تاي تسمع الله خي have to be careful زاس واي مصحف قدوس نياسون تايلو እግዚአብሔር አቦ
كقنعك خسلتك كتعوت اندحر كونك ليتن معلتن استنتنو امبر كاب افكا عيتفليو ليتن معلتن تاي غبرو استنتنو نتقال حسبو نتقال مرمرو نتقال شعو كتكيديها اكايدها كقنع مخنياتو على حسابك كتعوتيها ام مدري كون كان مجمرتا تعوت I feel like we are delivering our generation. ولدنا دنا قف دلوين تسمعني يسوع كريستوس قويتاي كل جزء خد كلها كم قويتاي يسوع كريستوس زحسب وحسب انتهي الكحسب زاسواي من كلنا هيوتنا فوسي كلام لا حسب زريزي زغالزي قبل هيوت كادحر زري خايب زغالزي ناتو هيوت كتفريخ عم منفسك كل جزء خدم الجواز جباك زاسواي زنك على زياتن هيوتين منفس ينيلو منفس كل جزء خدم الجواز جبوا كلام لغي كم تنسك خانقو تسيخ قرص انت عشاننا لو تدخلنا عيد تبل حاجة اسكي بنترفو بدخنات نترفو بسببا ويكا بتهكيت انت زي كوينو هلو نترفو بدخنات ويكا بتهكيت انت زي كوينو نقوه شرو فادس شرو مشت شرو ورحملو شرو ترايت تبلع نيركا انتي موهنكا حنت شو تلك عتر موتا هكذا يكون نفسك انت تكون شعور تمنو لو تتدلي الاملاخ كل جزء امن فسكات مجب كلها حدش اب عالم حدش نجر يتصبه اب عالم حدش نجر يتصبه ذهبت من على عالمنا من ينيرو نقول سولomon مش ها هلو كندي أنا سنيرنا شح كندي هابت نيرو زي لو مدكنا سعواتنا بزنخن أبزي قلا وإذا مودات كديبلنا تري اللهم نسو كوف مبلي وركي مبلعي وركي مستي وركي أسكالا وركي ها أفتى جزيتي نحكمنا أنت خير كاس أجرسب صفر سب تسيرس أنت تلكاس برور عنك فني نيرو نبرور كم من جبرو إزبل هلو برور سي واقعي نبران زلومي برور غيركن خكند غلا غيركن مشلاله مدلوس كم امن غبرو مالت فاليولس مالت بزح كبزح استلعلسي فاليو ديبل ينيرو اذا سب زموداتو كن كله خنتو ناي كونتو يلو اب عالم نمنتاي مسيلكم سب باملاح يتفطيرو بناي املاح فقاد بناي املاح كبري بناي املاح هيوت بناي املاح حقي طراي زعغوس زاسواي مصحف قدس بقويتا تحغوس يبلن أمين ده سامع ما نمسب بزغونة يكون نجار كعجب أيكلني حدا جزا أنت جزيو كلا جزا يدلي كل تجزا تجزي أب عدي كجزا يدلي أب اسمرا جزا أب كينيا جزا ده هابتيم كأب دبي جزا نونا حجة الترك تصبوا مثلا أب ترك جزا تمنيت نايسب أب زعلان كسعزله بفوت كع علم ملو حسكا يا خمانة عجبني من ياتو خمريتي تفتي رسكا كل جزء ناي علم نجار يزدل امنا تقول كلاس انا امنا بايزويت فولتيهمش ملكولس ناي ود سبن ناي امنا ناي حمدن حدا مخال يسوع كريستوس كويتاي منفسنا جن بملك املاح بمثل املاح يتفطيرو منفسنا زحغوس زعجب زبرت نت بملكو تفطرنا كويتا يسوع كريستوس بملئات ابيوتنا خجلص كل شعو زي وداس كابانا زي وسد ملكوتاو حغوس زغزا ابيوتنا كابانا زي وسد ملكوتاو سلام زغزا ابيوتنا كابانا زي وسد زلالماو هيوت ابيوتنا زغز نت بملك املاح تفطرنا نمسلو ودخ مسل زمدبنا كنرخبو خلنا ابيوتنا زاس واي كل غزي منفساو هيوت كخب كبرنا بكبر خيد بخبر خدغلص ابز عالم زي بخبر خنغلص كلاتنا حساب كنحسب يغبانا يو اذا حساب زغنا كريستوس حساب كهون يغباي تانا حسب الله what's your idea تتحسب الله نايمن حسب تحسب الله شجر ذهبك حسب نابنت لما انت اسرائيل وين كنت تنكفومينا بزمن يوسف ها اسرائيل بمتى تقبلاتهم مدر غبصي لا طاقات ناي نغس افراس مش نياقوكم صخولو اكيد يكون مش ازياتهم ازماد من يوسف انت يفتيو he gave them idea حساب هيبو دي كنا حلم فتحو እግዚአብሔር ነየሴፍ በቆልዑ ሆሎ እንታ ሂቦ حساب هيبو አይኔ حساب እንደ አተኻ ተሲአ ደው ክትብልያ ንምድር ዘስግድ ነተወለዶ ዘስግድ ዘመን ይመጻሎ حساب هيبو አብልቦ ጥበብ هيبو አብልቦ ይዳሎ ነሩ የሴፍ
سيت بوتيفار تمطو انا مسخ اذا انا قاعد يلو ايام فيجنري لو يسوع كريستوس غويتا بغير ما يكبي زغونه زمن مصالو يلو ابيت بوتيفار ماتيوسي زعقب مسيلو امش باريان ير تشيط يمت صحابكو بيت بوتيفار اتيخا ياخلك بيت بوتيفار بسنك يزبارخ يلوم اتامن دو سما هي بيت بوتيفار بسنك يسيف تايكون يزبل هي وزم منش ناي برختي نيرونسو سدتنيا كوي تشيط كوي تواريد كوي ابز خدو خد مخنياتو ملكوتاو زغونه اب هيوتو ابزاتو زبله صبو زغبرنا اغزيابير كبري الله مسو امين دو سمع ناي اغزيابير كبر كل غزي خدكيد كلخا ننغرات كا صبونا غبرو يزغيد نسخا ابزاتك ايو صاو مدريخا نسخا برهان عالميخا انا نسخاتكم نابزلنا يو ندا صبق يزغيد يسيف ابز خدو خيدو ندا صبق يزغيد بيت بوتيفار يتيمو بارخو بلنا يسوس غويتاي امين دو سمع صحيح انا قاعني له فيجن على له كاب نام ساخم زنقع اسر بيت محتاج شن له وير ايفر اب عالم بسنكنا كريستوس حساب قفيعم نافتنات كدستينيم زو صخه اب اسر بيت يتيموس كاب بيت نغوس تسوغو حدا سباي صنيحو نعوخ انا منكسنت مليسو امين دو سم اتي دحرخلت عامات كات سباي فرون مس حلمه اتامين دو سم ذكروا يبلنا كبرنا املاخ حساب ناي كبر حساب ناي كريستوس حساب اسرائيلاوያን بغيزي ግብጽ بغيزي يوسف ناطاقعت تقبيلاتو شجر مسمصه مكرا مسمصه فتنا مسمصه زتناخلولم نغوس كفو نغوس مسمصه نعم بنافت معارن صبان دوحس مدري نعم باخوتكم اوي سودا قدم نبوتاتنا سوهابه تسفاندي نعنا دي ملكتنا مغنياتو تحساسبهم كاب شجرنا ينغستا دفتح زنبر امروسي ناب حسر دي هبكنا اوريدو زعما حسر كحسبو جميرهم حسر متى نغوس كومسي كغسو جميرهم نفرو زاسواي موسى مسمصه ها املاح بصيحكم املاح ريكم املاح اجمل لي خني يسوع كريستوس غويتاي امين دسم املاح لي خني قبل كله فرونتاي لهم اوي زياتهم هوكياتهم سرح بزحلهم يلهم شعون موسى مصيم اصبيب كالنا حسر نركب نيرنا حسر كلانا جميرو حسر يتهبهم يلهم نخفتهم سبطري ስለዝነበረ ማለት ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ኩሉ ጊዜ አባሪያትካ አብራኢኻ አበገልግሎትካ አብ ሓዳርካ አብ ምስድራኻ ዘለካ ጽቡቕ ሓሳብ ዲኻ ተሓስብ ዘለኻ ሕማቕ ሓሳብ ይሃፍቱ ተፈላየ ግባካ ክብርኽና ሓስብ ይግባና ኩሉ ጊዜ ክጅምር ከለኻ ኣነ በተስተወደ በክርስቶስ ኢየሱስ ዝተወደ አለይ ሓሳብ እንታይ ንሕናስ ሓሳብ ክርስቶስ አሎና ይብልና እግዚአብሔር ቃል አሜን ደው ሰም አምላክ ካና አና በመንታ ገሩ ገለጸልና ይዝብ በመንፈሱ ገሩ ገለጸልና ይብል ቀዳማይ ቆሮንቶስ ምዕራፍ 2 ኩሉ ጊዜ አምላክ በመንፈሱ ዝገልጸልካ ዘሎ ሐሳብ ናይ አምላክ እንታይ ይሁጂ this is the way of success አምላክ ሎሚ በመንፈሱ ካብ ቃሉ ሓደ ካብ መንፈስ ቅዱስ برايك خون خل بحلم خون خل بتنبيت خون خل باغلغلوت خون خل اب چرچ خون خل املاح نزمنك زغلصو زلو حساب انتاي اذا حساب زياده رخبك على ساعات هيوت كان نورمال يكون افت اسر بيت كويس يفتاسير زلو ግን حساب አለው ናይ ሰማይ حساب ሰማይ بزعبو زحسبو حساب صبو غير يزفلط زعباخ كويتا زحسبو حساب تاي you have to find out نينا حسابي خات نبر زلخ نامنت اب ኢትዮጵያ ለናምሽ ዝኾነ ነገር ከመጽ ኸለ ይጽባህ ነው መንግስት ኢትዮጵያ ዝኾነ ነገር ተይለካስ ንሱ ድበለካ ህይወትካ ሙሉ ተሐስብ ኣብ ዓለም ዝኾነ ነገር ናምነሲ ጽባህ ነው ራሻን አሜሪካን ተዘባሳሞ ኒኩሌር ክንድርቤና አፍሪካን ተዘብሉ ታይ መሆንካ ታይ ተሐስብ ጉድጓድ ክፍሕር አለኒ 30 ሜትር ገለምሽ ሰብኩም ናቤ ሞታ ድምያ ናይ አምላክ ሐሳብ ተፈለጥ ሆንካ አምላክ ጥንተና አይ መንበሪ አሜን ደሰም ታሜን ደሰም ዓለም እሳቶም ኒኩሌር ሐስብ ሆነ አነ ግን ዱናሚስ ዝኾነ ፓወር ሰማይን ምድርን ዝፈጠረ ንዓታቶም ዝፈጠረ ህይወት ዘሎ ናይ መንፈስ ቅዱስ ኃይል ጋባ ያለው አሜን ደሰም ሐሳብ አምላክ ወሳኔ ሁሉ ጊዜ ኣብ ሐሳብ ተዘይተዓወትና ኣብ ወላ ሓደ ነገር ክንዕወት አይንኸልና አምላክ ሁሉ ጊዜ ንሓደ ወለዶ خرዶ ሐሳብ ይዙ ናይ ክርስቶስ ሐሳብ
ኢየሱስ ክርስቶስ ጎይታ ዛስዋ እግዚአብሔር ድሕሪ 400 ዓመት ናብርሃም ታይሎ ነይሩ 400 ዓመት ንህዝብኻ ንደቅኻ ንህዝብኻ ከጽብቡሉ የሚለው ድሕሪ 400 ዓመት ካ እግዚአብሔር ኣብ ቤት ሙሴ መጽዩ ንሙሴ ደልዩ ሙሴ ተሓሳስቡ ምዕምሙ ጻብዮ ምክንያቱ ቤት ፈርዖን ዓቢ ናይ ፈርዖን ስታይል ጥበብ ግብፃውያን ተማሃረ እንዲ ዝብል ብቃልን ብግብርን ካ በርታዕ እንዲ ዝብል ብርቱዕ ነይሩ ከመይ ገይሩ ንነዊሕ ዓመት ተማሃረሉ ትምህርቲ 40 ዓመት ተማሃረሉ ትምህርቲ ምግዳፍ ኣብይዎ أنا حنا خمسين زخفل كله واقع أنا كو خندزي جدا تمهار كله دبر خيدة جلده خيدة تمهار كله أنا كو صدراي كم زعلته كو خفتم دا جزاز ماش دو دراسو دو قلمنا أنا حنا كو أتأمرون نوح نجر تسرح أمره موسيقى موسابيو ده 430 عامات وتسيو سنة 3 عامات ناي موسى قالت يا خزارب كله 430 عامات يبل باولوس كزارب كله تن 3 عامات ناي موسى ناي مدلاوه كل جزء أب هيوت زخبر نجر للسخاء تحساس بخاخ تلوت يزخبر حتى حساس بخاخ تلوت كلا ساعات جن بخبري كذا قلة زخ أمين ده سامع حتى حساس بو تزاي تلوت يسبك إيدام برولو صوم صلوتن ورحي يوسد عمت يوسد حتى حساس بو خلوت فقادنيا زي كنا سبع لوتني أبيوت معناته أملاخ نفقات سب أي عمتني سب فتيو تحوجس يزدوات هلو يسوع كريستوس قويتاي انتي نحسب علينا بزمن زي قويتاي يسوع كريستوس ابزناتنا ولدو ابزناتنا تشرش ابزناتنا حبرت ابزناتنا منستري نزي حزبي نزي ولدو زي قويتا انتي عينت حسب الله ازيا كل جزء كتحطوا زغباكم طبب يزبكم الله قويتا واس يور ايديا واس انتي نات كابلان تاي مخرخ تاي حساب كان زي ولدو زي نعي حساب كان تاي حساب انت رخيب كاتعوتك ناي قويت حساب يزارب زلو اما هاوص لهم اما هاوص ميدي ان ايجيبت ميدي ان اريتريا ميدي ان عليتي ميدي ان بيتسبي ميدي ان بالي قال زبل اما ها غحفوج مس قويتا كينيس مغنياتو ابلع على زلو حسبو ابلع على زلو دليو زبلنا اغزابير ابلع على زلو ناي كريستوس حسب كترخبو تخونكا دما قالو ابقى الاملاخنا نرخبو is already written أمين دوسام ذاس واي قويت يسوع كريستوس كم تخلو إبراهيم 10 تايز بلنا عفت تقولوا المصحف سلي تتصحف لهم وأملاخ فقعد كجبر له مصحفه قويت أخ ما تخلو أسليو زت تصحف صحف له فقعد كجبر له مصحف بلنا أمين دوسام سليهم من زت تصحف حساب انتاي نفس سب بناء كريستوس يسوع فلتت رايات الوط سجاخا صبور نابرات لك بلش كبل خليل نابراخا برتع تيلخا تصلم لهم كتبل تخليها كلل تبل نحر لها بسرعه عند الله مالت نفسها ግን ንክርስቶስ ክትመስል እንበር ንማንም ሰብ ናይ ማንም ሰብ ባሪያ ናይ ማንም ኩነታት ናይ ማንም ፈተና ናይ ማንም አይነት መከራ ይምጻ ክትልወጥ አይተፍቅደላ እንትርፎ ካብ ክብሪ ናብ ክብሪ አሜን ዶሰም ዝኾነ ይኹን ነገር ክልውጠኩም አይተፍቅዱላ ክልወጥ ያነ ግን እናንተ ናይ ክርስቶስ ሐሳብ ይዝልወጥ أمين دوسام مكرا غلوطكم يبلن ذاتس واي اسرائيلاوያን መከራ መስመጾም ባሮት ኮይኖም ባሮት ጌሮም አምሮም ተታሒዙ ሽጉርት ግብጽهم እና ይጀምሩም እግዚአብሔር እኮ ኸናን ማዓርን ጸባን ዘውሕዝ ምድር እኮ ተስፋ አለዎም ቃል አለዎም እኮ ነተቃል ደይኮነ መሕሳብ ገዲፈም ኹነታቶም ከዓስቡ ጀምሩም ذاتس واي በሉ ብለና እግዚአብሔር ካነ ሙሴ ከም ንጉስ ዝሐስብ አቤት ንጉስ ዕብዮ ሃሎ ክሮዶም እንድሕር ኮይኑ ካለ ሐሳብ ዝሐስብ أبيت نجوس دعبة كم نجوس دحسب سبات ليه أتكعب له موسى أبيت نجوس ما هنيت 5 إسرائيلاوين كي حسب شو موسى خابت الطبيب جبس أوين إسرائيلاوين أبيت نجوس عندي عبي he knows the strategy نايفورون استراتيجي نايفورون بيت مسجب نايفورون هبتي نايفورون فلتت نايفورون عامو تدرنا كله يدفلتو ذاس واي أنا جمير اللي خيلهم سبق قتل جمير أو أنا أما هاوس حجينا خدو مجدي كان محجي خم تخلص نبرك مجدي كنا نحجي حدش جودنا خات جنب أما خوص حسب أبيوت يعوتك أبيوت يودقك سبك المزغون يهون نجر معواته حسابي صبوك خان الله أدمي زخون يهون نجر معواتك أو حسابك تعوت لك النعوت له حساب قدامي كلام له
بكريستوس زتوهبنا أنتي كن حسب كم زلنا مصحف قدوس حسبوا كويلنا حق زبلة تفتاو زبلة رزنا زبلة نصوح زبلة قنوع زبلة حسب تحسب الله له What's your idea? نبرها هتلوت رأي ندار تقول لها هون كاتجاجي الله سماي بزعبها خز حسب حسب مجمر تعمل للصعب هيوتك هلو كل الكيتب الأربعة عامت ما قدر 4 معالتس 4 عامت كي وصدلك زيابيركو إسرائيل وان 4 عامت حدا بوتا خلوا المسؤول أنت نسمين قوسكم تقوا عزيلهم دي حتى وسكي قويتنا بينا خن كيد يقولوا قلنا أقويهمه مقد سوق من قرابيهم تام قدي زاس واي موسى متان مليسة أبكرمي خامو قوس كراكب مقدي أفلت أني شو ميزوي تايتو مقدي بخمي كعوة غل بخمي كبرخة بخمي فقرخة بخمي سلطانك بخمي حيلخة عبي وتي أبزمنا يقلص بخمي نسخة تخبر عبي وتي بخمي عبا قلقلوتي تخبر بخمي نزولو دوزي ها كبرخ أملاك كري يخل حسب كبر حسب قن كبر حسب يسوس قويتاي حدنا يا أملاك سبكم زي لخزارب كله سمعيو طغمني بطعم عبنا يا أملاك سبي عبيتي تصليتي عبيت أملاك بطعم حيالات تصليتي رأي الله يجن عبي ودك زود كخان ساتهم كخانو خاري يوم الله نفسي بزي فلتت مغانات صباح يكون اللي خلها فلتت كا كون parallel يهون حسب أملاك زمنين تايو حسب أملاك نهوتي تايو أبز عالم زي حنسب يخات ولد هلو كنا يزي هات ولد حنسب بمنفس حنسب يخات ولد بسقاها حنسب يخات ولد كبرنا أملاك يهون حسبك أبز الزمن هوتك انتهي حسبك كيف تحسب زعبار رسخ هو أنا تماهيرة كم زخبت صحيح هو تصبو زين الزقاخة زتكم حسابي نمنفسك أنت تحسب نمنفسك تحسب إن حركونك قويتها بزعبة منفسك بزعبة نفسك بزعبة هيوتك بزعبة زلالة ما هو نجر أنت يحسب زعبة زلالة ما هو حسب نعي أنت يلك تحسب لك ما نعتو زلالة ما هو سبي خاصة حنسب هيكونن حدا معلتي حدا عركي كم زي زغونة فتنا برتعوه نابرا برتعوه أنا خيدي نسودان بلاني قدف ولا قويته حنسب كادوي لها كستو عرك خاسي كم زي لو خبقس ريو خاتو لنا أنت سب نعي أي صبعي تسمع عندن قدف لك الله قويته كليت غا خمس خاتو لك الله حنسب كهم زي لما لختم ساعات الليل قلبنا نو أنا خيدي خبلا لأني خيد أنا وي أي سولتون أبليبيا يعرف مالتي عقل قال لي زارة بكم زلوا واي سلامتي حسب أبي أمرخا صبوق دي حماق دي حسب باري دفتر نسقاها رانك قبرو يتجمر سيرسو ناي سقانا حسب ناي أمرو ناي ماكينة تغنعت هون كان يمان كتغنعت هون كان انتاي خدحزان لك سيرسو قريف كخزوغت كي تغلق ماكينة سيرسو تزعيزك unless كم دونا يحج لهم تكنولوجيا زلوا سيلف درايفنج تكون هلامش بإنترنت بسيستم بعلات كيد كتكلم otherwise كن ماكينة مركب انتبه لنا متعرف قدوس يعقوب سلازم مركب كرداكو مركب كيد كلا عباي كنسا بنشتي سكانة تكأنا عبلنا ملحسك خمي بلا هيوتنا مش قال ملحسنا خمي بلا كل جزء سجاخة ناب تحسبون نجاري زخيد لو ما أنتي أبزل ناسي زحسبنا يحسب سلزخونة تراي يسوع كريستوس قويتاي كل جزء تحسبوا دليكم زلهم أنا حج حساب يكونكم زوجكم زلهم قويتاي يسوع كريستوس بزعبهم انتاي كبر حساب الله قويتا بزعبا يزمدب كاي حساب انتاي قويتا بزعبا يزمدب كاي زحسب كاي حساب انتاي حسابك حساباتك كون زاس واي እግዚአብሔር አብ ኢሳይያስ 55 እንዴ እስኪ ኢሳይያስ 55 ከይና ኢሳይያስ 55 ኢየሱስ ክርስቶስ ቆይታይ شعوخ نودينا ኢሳይያስ 55 كبرنا قويتا يوم امين دو
إسياس 55 كاب شدوشته كم زيلو نجزي أبير بتزركوا ولا جزية دلايوه كربا خلون صوعوه رسيء مجدو عمت أنيخا حسابه دايق يحدق كان مع عمت أنيا مخان مقدافوس حسابه يحدق عمت أنيا خون زقبر زولس حسابه مالتي حسابه يحدق شعوها نابك زيابير يملس نسوخا خمحرو عزو يغرين بيونا أملاخنا شعوها حساباتكم أيكونا مجدتاتي كم مجدتاتكم أيكونا نبلك زيابير كم تسمعي كم مدر العلزبل مجدتاتي كم مجدتاتكم حساباتكم العلزبل أي زنامن ورجن كاب سماي كم زورد مو نمدر خيستيو خمسة فرن كم زمو كلن كخي جبرو زرعين زراعي مجبين نتقلب دما كهابو ندحرت كم زي ملس أتخاف أفيز وتك عليك خمو كهوني نبتع أنا زل اللي خسلت نبتع أنا زلوك خعن عنبر نخنتنا باي أكمل لسنيو أمين دوسام كل جزء نايل على حسابك تحسب كلها نايل عليك ال مزمت أنا إلى على حسابك تحسب حسابات كان حسابات قويتان ببيني ما قد خان ما قد قويتان ببيني إنفاق متعاف كدوس مسالي خزارب كله 50 في المش نسبس قناعته مسلم ما قد لا موداتها قد موتي لنا كم سب تحاسب كم موداتها موتي كم منفسه سب حساب كم حدش فترة حساب أمين دوسام سلازة خبيك جمر يلا حدش فترة كابيم الجمهوري تماهرنا نيرنا كولدنا ولدي خاصة أمين دوسام كم أنت ولدك كاب كريستوس ولدك بويتا يسوس عم مسكال كموت كله كتنسو كله حيزك تنسيو حيزك مويتيو حيزنا تنسيو سلازة خاب جنوني نايت نساء حساب أمين دوسام مسكال نايم تاي بوتاي ناي سعرت بوتاي بويتا مسكال تسعيري سليخهم تسعيروا عم مسكال تراي تسعيروا كتنسق خلوجن نعوت منفس حزي تسيو زاسواي تبي كريستوس كل ساعة نبعوت زمرحنا أملاخ قويت لنا يسوع كريستوس سبحتي خلنا كل ساعة نامن بعرنا يقويت حساب نعوت حسابي ناي كبر حسابي ناي هوت حسابي أمين دوسام حسابو نعخا سنايو حسابو نعخا صبوي حسابو نعي كبري من دوسام بقى أنا تنسى حساب لا بلع له حساب مالت مستنسى حسوي يدبل له حكي ده يكون كاب حجننيو كتحسبوا زقباك قويتا سلي يستسو حساب تايو قويتا سلي يستسو هيوت تايو قويتا سلي زموتولو زتنسالو مقدن تايو سلازي انا ناي تنسى حساب اذا حسب منفس تنسى لكم ناي لعل عزو امين دوسام اثني يسوس كاموتا زتنسو منفس اباخاتكم حدير انتليو منفس تنسى زلك اباخ أتامن دوسام يسوع كريستوس قويتاي كل جزء حسابنا نايل على خون قدامنت ناي كبروا قعزو قدنا ناي حساب قوزو قدنا أب حساب ناي أملاخ زي تردو سب أب كايدو خلط عيكل ناسوي أنا نسب بزقبرو قبري أي فردوني سلامنتاي كم مخقبر قالوا لي إذا حسبان أنا كم زخقبر زقبرو زولو حساب سنتاي أب حساب يخاطفوسو نسب أب حساب تزيت لويت أب كايدو خطلوتو يتغلنا نامنت قول عشكور كبل عند حردلي قدام أبوتاتنا كزانا داي قور نيرم شكور نتعنا نسنا خاص الأزبالاشو قدف بلغة حرّي لك صوت تسرخم له خلو تقعد واي أب حساب أي سعروهم أي ردوهم حساب كاي تلوتن قالو تحساب عدلي خاسين كالو opportunity خاسين كالو بر حسابك صبوا يكون زاس واي سب بمكرا بشجر زحسب سب أنا أمنني ولا ندرسيت يا أمنا فتنا خمت خلو هنوك نبي حكي هنوك سخايكون كان أبجي زيت عمي خاطف فلت هنوك مسألة أكا مسكنا عكا خاطف فلت هنوك يسيف نبي حكي بلوت سب نبلا متعاف كدوس مستعوته انت جري يسيف حين انت زفد نيرو نحواته يسيف كفو سب مهنا تعوت ما أي مغطلنا بإسرائيل نحواته تتفهم يسيف متفق يسيف جن أتحساسبه ناي كبر حسابي ناي سماي حسابي محرتي إذا حسب فقري إذا حسب يسوع كريستوس قويتاي عوتي إذا حسب مفرعي إذا حسب ممزحي إذا حسب حبتي إذا حسب صبونا يسوي إذا حسب زاسوي أتوم سوا زيابي يركون ناي هو تكد عند اللي نبقى كلمة يهم اللي يغني حسابه كوي
حسابك تتحسب على غلب تتحسب ذاس واي اتحساسو زي تلوت سب امريكا اتخايو ايلوطني اوروبا اتخايو ايلوطني بارياتو يلوطني امبشخمان تخفو ነገር ናቱ ተሐቢዩ ዝነበረ ነገር ይዝወጽ ጽቡቅ ይኮናን ዝወጽ ምክንያቱ ተሐሳስቡ ተደቢ አድል ሲእንሉ ነበር አይተለወጠ ሐሳቡ ጽቡቅ ዝሆነ ሰብከ አብ ዝኸድካ የትኻዮ አብ እስር ቤት አትወ ጥዑም ሰቢ አብ ንግስነት አትወ ጥዑም ሰቢ ዘሰም ሰቢ ምክንያቱ ሐሳቢው ዘንቀሳቀስ በሐሳቢ ዝማላለስ ስቴብል ዝሆነ ማይንድ ለዎ ስቴብል ዝሆነ አእምሮ ለዎ ስቴብል ዝሆነ ባህር ለዎ ኩል ጊዜ ካብ ክብሪ ናብ ክብሪ ኸይድ ህይወትና ሐሳብና ኩል ጊዜ ናይ ላዕለ ሐሳብ ክቡር ሐሳብ ምሕሳብ ወሳኒ ታይና ሐሳብ አለና ነው ታይና ነስተንተነዋል ለይትን መዓልትና ስተንተኖ ዝበለና መጽሐፍ ቅዱስ ንኻሊ ታይተስተንተናላ ኣብ ላዕለ ዘሎ ሐሳብ ኣብ ላዕለ ዘሎ ድለይ እንታይ ድሌትና نحنا أزي تشرش نحنا أزي منستري نحنا كم حدا ونايز ولدوزي أكل نعنا نرأسنا نزولدون تاينا حسب لنا What's our idea እግዚአብሔር نحساب كايو ጸጋን ቅባትን ዝለቀ حسابك ጽቦት ሆይኖ መንፈሱ ይለቀ حسابك حማት ሆይኖ ክሳዕ ትልወጥ ይጽበየከ ወረና አምላኽ አሜን ደሰም ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ናይ ክብር حساب حساب ክብር حساب ተዘኸበረ ነገር حساب منبار ካዲ ተርፈካ ኣብ ዓለም حسابሽ አታ አሜን ደሰም ተዘኸበረ ነገር ድለ ፓላሶ ዳ ዓለም ኩሉ ፓላሶ ሰርሐሎ እንዴ ጎይታ አምላኽ ደይብሎም ሰባት ቢሊየንስ ሀብታ አኪቦም አለው ዳዝንት ማተር ዛዕቢ ይኮነ ሱ ንስጋኻይ ኣብ ስጋነ ማሪና ንመንፈስካ ዝኾን እንታይ ተሐስብ ንነፍስካ ዝኾን እንታይ ተሐስብ ጽባሕ ንጎ ኣብ ቅድመ ጎይታ ምስ መጻናሲ ጎይታ በዘመነይ እኮ በዘን ዝሃብካ ንዕድመስ ኣነ እዝን ሓሲበ እዝን ሰሪሐ እዝን ፈጺመ እልካስ ፍቓድካ ኣስሊጠ እትብሎ ፍቓ ሓሳብ ስታይ ኣለካ እጂ حسب ኢየሱስ ክርስቶስ ጎይታ حسب አቦታትና ሆሎ ዘይሐስብ አይነጋዳይ ነኝ ብሉ ዘይሐስብ አይነጋዳይ ነኝ حسب in fact حيلهم عم حساب يحلفوا ቢቲንከርስ عبيت حسب تخونها ኢየሱስ ክርስቶስ ጎይታይ አሜን ነው ሰምዕ ዛስዋ እግዚአብሔር ንሶሎሞን ሓደ መዓልቲ ለምን እንድላይ ካኸበካ ይልዋ ተኸትደል ይልዋ ጥበብ ሃበኒ ይልዋ እዚ ኣብ ልብኻ ስለዝነበረ ይልዋ እዚ እንታይ ነይሩ ይልዋ ኣብ ልብኻ ስለዝነበረ በቃ ኣብ ልብኹም እንታይ ኣሎ እንታይ ዓይነት ሓሳብ ኣሎ ወይኒ ገዛ ኦፖርቹኒቲ ክትረኽቡ ከለኹም እንታይ ሓሳብ ኢኹም ኣብ ዓለም ክትፍጽሙ ምናልባት ሕጂ ፋይናንሻል ሕጽረት ክኸውን ይኽእል ፖለቲካል ፈተና ክህልዎ ክኽእል ሎሚ ብዙሕ ነገር ፈተና ክህልወና ይኽእል ይኸምሰብ ሓሳብና ግን እንታይ ሓሳብና ጽቡቕ ኮይኑ ግብርና ጽቡቕ ክኾን ኣካይዳና ጽቡቕ ክኾን ዕዮና ጽቡቕ ክኾን ሓሳብና ሕማቕ ኮይኑ ኦፖርቹኒቲ ኻሲን ካምበር ሰብውን ክትቀትል ትኽእል ኢኻ ኦፖርቹኒቲ ስለዚህ ይብልካ ጥራይ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ክብርና አምላኽ ይሁን ሃማን ምሽ አማሊቃዊ ሃማን ኣብ መጽሐፍ አስቴር አማሊቃዊ ሁሉ ጊዜ ሐሳቦም ንእስራኤል ዝኽልክል መንፈስ ይባይዘው ካብ ቀደም ናስዋ እግዚአብሔርና አማሊቃዊን ፈጺምካ ጥፋዮም ኢሎ ካብ ግብጽ ውጽእ ክብሉ ከሎ አማሊቃ ተቃሊሶ ሃማንካ አማሊቃዊ ኢሚዲየትሊ ኣብ ስልጣን ምጽእ መስበለ ና ይሁድ ከጥፍ ጀመር እስራኤል ከጥፍ ሐሳብኩም ኦፖርቹኒቲ ክረክብ ከሎ ጥፋ ጥራይ ተሐስብ በመንፈስ ተመላለሱ ክብል ከሎ መጽሐፍ ቅዱስ ቀሊል አይኮነም ተሐሳብ መንፈስ ህይወትን ሰላምን ኩል ጊዜ በመንፈስካ ንቁሕ ሙኻን ናይ ጸሎት ህይወትካ ናይ ቃል አምላኽ ህይወትካ ሐሳብካ ጦርንፍ ሙኻን አእምሮኻስ ነፃ ደይ መግዳፍ ዝኾነ ጓሓፍ ክመልእ ህይወትና ደይ መምላእ بتسمعوا دي اللي قويته
تتنقو بتسمعوا تجبروا لومي انتي حساب عيزنا نغير لنا كونتات انتي حساب يبقى كله فتنا خلوك أقول لهم كود دبل لعد ستة ودبل كخونو خلكوي كم بعد دانيل هلو دبل لعد ستة دبل كقولوا نقول عقل ها عصرت إيد بليت عمرهم لنا بتقبل بفلتت بمخري أمين دوسم بليت عمرهم لنا نمنتاي بلوس منفس نبوريب لنا نمنتاي نايس قالوا تي وتو ما يقرفوا زمصلو نكسنت يقرفوا أمين دوسم بوتو ما يقرفونه بوتا هاي تقدفج حسب أبي وتكم نقرأكم الله حسب ديفرنت زقبركم سب أب حسب أملاك نعوتك بأنا مجمرة منفسنا تعودنا عندنا داقم توليدنا هنا وقولي يوزل على جناب زمدرخا إفكتيف كنكون صباح نقول قويتها بذهبنا أدمسي أنا بزمني زن عيه زن سريعه زن أم مدري ذهب كان نعيه فتيمة ها أم مدري أخباركو خان دي زبل أملاح بعيه هنا معيه هنا ما أركلنا مارينا سجانا نعيه يمتي سجانا كسر حلو سجا هلو سوس كرسوس قويتها نفسنا جن تتحسب الله جنا كبر حسب حسب شجر ذهبك مكر ذهبك كونتات ذهبك فتنا ذهبك حسب سلك يتحسب هذا معلت نقويتها يسوس كرسوس يا إيروس بحال ود سباي بيت صلوز نبرة 10 دخلت عمز نبرة عدم قالوا مش موتت ها كسألي لا له يخيني رمش كي موتت كلا أما قدمت يمو قال كام مويت عمون نمر أيتركم ويلا ما حسبكم هو ما ها قويتها أنت يلوم يا إيروس واي يلو لبو تسير ولا مش قويتها أنت يلوم من داي تفرح قال كاتو سير نا قويتها حسب كتسيد بلي كنا تاتسي أي كوني سلازم لا كسيل كي تقبل أتي أبكبابي خازلو دمسي أتي أبكبابي تحالفو هيوت زمت أخايا قودنا خاون غل it doesn't matter نسخا خمزي خاخب لك هلو نو أنا خا خمزي بولو أنا خا خاب لعلى تولدكو سبع كاب كلام لغ تولدكو سبع بكريستوس تولدكو سبع أنا برهان علم سبع أنا جعو مدر خاون سبع أنا على كريستوس حسب على النبل أملاخ سلا إذا حسبوا حسب فلت أول الله زعبا غاز حسبوا حسب طيب أنا إذا حسب لكم زلوا حسب فلت أيلو قيدر بفتسأمت أنت سفان كبوكم سي حساب سنين دحان برنا يكفى يكونني سليخات صبو إذا حسب أبول لك صبو إذا حسب قويتها بزعبا خمسي ما كره يحسبني قويت 4 نتوهن قبر اللي نازي سلي ما كره حسيبه يفلتني ترفو سناي ترفو صبو هلو ترى يكونن أنا تفترك إفيسون كنت عسرته فطوراتي نامو نتأملاك بمسرات علم ها إلو زدالو نسناي جبري زتفترنا هنا نحن نمتنا تفتيرنا نسن أمو نسناي ندعر تفتيرس نعي أملاك كفوك جبرني أرى أنا فقر سبع أرى أنا تمحرك سبع أرى أنا بكرسوس أدعوك سبع أرى السخا خوب زغبر كسبيخ نسناي جبري تفتر كسبيخ أمين دوسم زاسواي كل جزء نايك زعبير حسب نايك زعبير مخري نايك زعبير فحل فقط أبي وتك صبو سناي با زبلي عمره يلوط التحساس وانا يلوط أملاخ سليخا كبر انبر حصور نقر حاسبي فلتني أملاخ سليخا صبو انبر كفو نقر دليل كاي فلتني عنسا بقلغنا حلف كلنا ويتاي بزياخ حلف دلنا حاسبي الكاي فلتني سكالو سكازو الله خالي تغالسو أو حساب كاي تسعر تقبلوا نتخوفوا حساب ناي ودكت حساب ناي موت حساب ناي إمام حساب ناي دخنت حساب ناي تسلق حساب ناي كيم حساب ناي هلخ حساب إذا سقاو نجاري وصع كابس إذا فرس جاي سخافر منفسي خاتفري من دو سم فقري أركي حجوس لوهات أمنت هدأت يا أخل النزب المنفذ لك سبيع ناي سماي حساب زلك سبيع أمين دو سم that's why بمنفس ما نالو سمو تمنيت سقا نسقا خد جوزيخ كبابيخا حسابك كله جزء سخا زلخا شقوم مدرخ تكونيخ برهان كتكونيخ سخا سلا زلخا تراي صبوق حساب ناي سماي دفصب اب زمانك امين دو سم يسوع كريستوس غويتاي نغركم الله انا ابي هوتي تلمامي ديزي ان فاك او حدا بوتا صنيحنا او حدا بوتا خغعس كلهو يصلي غويتا انا يغيدا له بدحري كيكفوم بجها محرت غبر لهم يزبل انا زلخو صبوق كوني ليكم فس غبرا أنا بزلخو سلامي زخوني ليزا وفسك أمين دو يخون دو تدا تفتوت الليدا
ጳውሎስ እንታይ ኢሎ ንኣምላኸይ ከምቲ ዝበለኒ ከም ዝገብሮ ይኣምነ ሎማ ዓንተኻ መልኣኹ ልኢኹ ነጊርኒ ሓንቲ ነፍሲ ሃሎ ኣይትጠፍእነ ተሰባቢሩ እኮ ይመርከብ እቲ ማዕበል እኮ ኩሉ ክፉእ ነገር ዝበርታዕ ነፋስ እኮ መፅዩ ኣውራ ክሊዶን ዝበሃል ነፋስ እኮ መፅዎም ከጥፎም እኮ መፅዩ ኣነ ስለ ዘለኹ ይጠፉን ኢኹም ኢሎም because I have faith ንኣምላኸይ ከምቲ ዝበለኒ ከም ዝገብሮ ይኣምነ he knows the idea he knows ሓሳብ ኣምላኽ ናብ ቄሳር ክትከይድ ኢኻ ክትመስክረለ ኢኻ ኣብ ቅድሚ ቄሳር ደው ክትብል ኢኻ ከምቲ ኣብ ኢየሩሳሌም ድመስከርካለይ ኣረ ኣሜን ዶ ሰም he knows his destiny ከም ዝኸይድ ፈልጥ ንሮም ክምስክር ግቦይ መጽሓፍ ሮሜ እኮ ሳላ ጳውሎስ ሩባ ባህርን ሩባን ሰጊሩ ከያ ተጻሒፋ ሃሎ መጽሐፍ ሮሜ ታ ናይ መጽሐፍ ቅዱስ ናይ ሓድሽ ኪዳን ወርቀ ትበሃል ዳይመንድ ትበሃል መጽሐፍ ባህርን ነፋስን ስዒሩ ይወፅዩ ጽሒፎ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ሎሚ ሓሳብ ተተፈዊሱ ግብሪ ክፍወስ ኣካይዳ ክፍወስ ኣጠማምታ ክፍወስ ኣጠማምታኻ ኣሰማምዓኻ ኣዘራርባኻ ኣካይዳኻ ክልወጥ ኣብ ሓሳብ ተዓወት ግብርኻ ሓንሳ ሓሳብ ስጋኻ ስኻ እኮ ናብ ዘይትደልዮ ስጋ ወስደካይ ወይ ኣነ ምጉድር ሰብ እኮ ይብል እኮ ጳውሎስ ሮሜ 7 ይብል እንዴ ብመንፈሰይ በቲ ናይ ውሽጢ ሰበይ ካልእ ይደሊ ኣብ ኣካላተይ ግን ውሽጣዊ ሰበይ ፅቡቕ እዩ ዝደሊ እቲ ኣብ ኣካላተይ ዘሎ ግን ኣነ ናብ ዘይደልዮ ይወስደኒ ኣሎ እኮ ሽዑ ግን እዮም ዘይሉ ነቶም ብክርስቶስ የሱስ ዘለዉ ግን ኩነኔ የበለውን ኢሉ ኣሜን ዶ ሰምና በክርስቶስ ስለ ዘለኻ ኩነኔ የብልካን ክትሓስቦ ዘለካ ግን ሓሳብ ኣሎ ንስኻ ሓሳብ መንፈስ ህይወትን ሰላምን ሕሳብ ናይ መንፈስ ሓሳብ ሕሳብ ናይ ላዕሊ ሓሳብ ሕሳብ እንታይ ትሓስብ ኣለኻ እትሓስብ ኣላ ዛስ ዋይ ዳዊት ኣብ መዝሙር ክንደይ ተዛሪቡ ዘሎ መዝሙር ክንደይ መዝሙር 139 ወኣምላኽ ሓሳባትካ ንዓይ ክንደይ ክቡር እዩ مش ቁጥሩስ ክንደይ ዓብይ ሃሎ can I preach ታሰብኽ ዶታ ኣምላኽ ሰይ ንእሽተይ ሓሳብ ሓሲብልካ ሳይፈልጥኒ ሓሳቡ ንዓኻ ክቡር እዩ ሓሳቡ ንዓኻ ዓብይ እዩ እንታይ ትሓስብ ኣለኻ ለው ካብቲ ብክርስቶስ የሱስ ዝተወደአ ሓሳብ ካብኡ ጀምር ክጅምር ከለኻ ሲ ካብ ዝመፀኻዮ ዓሌት ካብ ዝመፀኻዮ ኩነታት ዘለኻዮ ይኩን ክዛረብ ዘለኹ ምናልባት ሕጂ ኤዱኬሽን ደይተማሃርካ ትኮን ትኽእል ኢኻ ሃብቲ ደይብልካ ትኮን ትኽእል ኢኻ ስራሕ ደይብልካ ኣይትሕሰብ እሱ ግደፎ እሱ ዝመፀኻዮ እዩ ክጅምሮ ዝግባእካ ግን ጎይታ የሱስ ክርስቶስ ንዓኻ መን እዩ بكريستوس تودع لك نعها مني كمنا إلى على حسب حسب نبرخ خلوت أكيدها خلوت تحساس بها خلوت أمين دوسم يسوع كريستوس قويتاي حسب بحسابي بسعر هذه وقت كونتات كقبلك خلي نبرخ قبلك خلي عليتك قبلها خليهم بوليتيشان قبلها خليهم دلاي نبرة نبرة حسب قبلها خليهم نسخاهم يكون كان نسخا سماي كم زحسب لك حسابي أرى ولا challenge قبلك أرى ندرس خاون كم تحسبهم يكون كان بلك الله سخاهم سماي زحسب لك هم يخص حساباتكم حساباتي يكونن مقدساتكم كم مقدساتي يكونن كم تسماي كم مدر لعلزبل حساباتي كم حساباتكم مقدساتي كم مقدساتكم لعلزبلي شو عن تايلو كابل علي تخافي زوج قال نبتا نزل اللي خغنع نخنتو نباي كابل علي انتاي عينت قال نهيوتك ني زمنك نقلقلوتك نبيتسبك نحدارك نولودك انت عينت قال كابل علي يمصالو السحسب السحسبي قال تقبل نجراتك زغير قال تقبل قربا غزي كبرنا قال دبل زغلوريو زورد لي مارينا قال هيوتاو نبرت اتا هيوت برهان سب نبرت يبلنا برهان دما صلمات يبر صلمات كان تاي غبرون امبار ليتن معالتن استنتن له نسين ياسو نا اغزابير قال اب حسابك اب افك ايتفل عالم كتفطر يخابو زره خاب زي الراز مصاي زبل نستمنا زره بقال يتفطير نمارينا علمات نفسنا انت تحسب على الحج ابو مروخا سترونغ هول صنع اردي كفطر شيطان كونتات ايتفقدلو كغيرك ايتفقدلو تغير مثل كريستوس كتمثل تغير سبات كبدلو خا خلو صلي خمص خلو تقيامي تكون تقيام من دحر كونك زياتو تلك ايرو مخ نسب كتمثل جميرك نعم كتمثل جميرك
ذاس واي قويتا يسوس كريستوس تايلو ماتيوس 5 صلايخا صلا فتاويخا فتو خم تبعله سمعكم اللهم يلو انا قل صلاتهم فتو لكم الله ناي كريستوس حسب صلاتهم فتو كغيرك يقولون تتحلفوا زلخا خونتات كغيرك يتفكرون نسخا ختقيريخا ناب حنت ነገር ክትቀيريخا ካብ ክብሪ ናብ ክብሪ ናብ ምስሊ አራዩ ስኻነ ክርስቶስ ኢኻ ትመስል ሰው ክብድልኻ ከሎ ምሕረት ግበር كحامي خلوا باركم أي تكير سخ نعوم أي تمثال نكريستوس مثال حسب نايل على حسب حسابات أي يقبلوها كونتات دغنت فتنا سدت استفلا لي نقدر تحلف تغليها حساب كقبلك يا بولن نسخنا نايل على حساب ياخذ حسب سلاس واي ابز خيرك يا خيرك امين دو سمع نايل على حساب تفلط انها ابزا تغي عدي انا مصي له انا نزبوتا زي برهان عالمي امين دو سمع نبتا حد بوتات كيدخا انا مصي له نزبوتا زي ጨው ምድር ያነ امين دخ مص نفس مصي ابز مدر زي سماين مدر اب سماينا مدر سلطان زلو ابوناتيو اتامين دو سمع ስለዚህ ابز بوتا زبع سلطان مني انا بعد سلطان يقول زاسر كاي خسري زفتح كاي فتح امين دو سمع نسخه ناي كريستوس كبري ابيوتكا خنصبارق كجمري شو حيل خنصبارق كجمري فوس خنصبارق كجمري مصننع خنصبارق كجمري نسخه ابزلخايو صبو ነገር ከሆን كجمري ንስግና ነው ሁሉ صبو ገበረ ይብለና እግዚአብሔር ቃል امين دو سمع ጎይታን ሁሉ አብዝ ምድር ጽቦ ገርወይ انا نسخان كان نخل ابز مدر صبو كنغبروينا نخل يزارب زلو نسناي غبرينا تفطيرنا امين دو سم بقى فطرت ناسكم نسناي غبرينا تفطيرنا نحنا سناي ነገር كنغبر ستغاديلنا يكوننا نغبر باي نيتشر ببولدነት نسناي غبرينا تفطيرنا امين دو سم ناي كبري حسب موسى حسب يعزو ودوغال فرعون كيبال بأمنة أبي يبلنا امين دو سم بك انا ودوغال فرعون يبال نير انا تسفى زب ابوتاتي تسفى معناتهم مريم عبياتها مريم حفتو سخا نبي خا نبل سخا توصيخا مسمكاكو موصا مالت سخاكم እግዚአብሔር ባኻ ገሪኖ ዘወለዶ ዝምጆ እንዳበለት ያዕቢያትያ ሃሎ ነብይ አኮን ይራ አዲም ታይዳገ በቀጥራን ጌራ ሸፈነቶ ይዝብለና ሃሎ ፎቶ ደምቲ ቦክስቲ ልክ አምቲ እግዚአብሔር ነኖ ስራሕ ዝበለ መርከብ ልክ አትናይ ሙሲኻ ኹም ማየም ሰሪሖም አርኪ ዝባል ክልቲዮ አርባዓተ ዓይነት አንጎሎ ኮይኑ አርኪ ዝባል ወላስ ትሙሴ አብ ቀጥራን ዝቦክስ ጌራ ዘእቲያቶ አፍተማይካቱ ሎሚ ብሽመ ኢየሱስ ክርስቶስ ንስኻ አብ ከባቢኻ ሞት ቋንቱ ኾነ ንስኻ በህይወት ክትቀጽል ይኸብለካል አሜን ደሰማ ክትቀጽል ይኸስ بيوت كتنبر إخا رأيك خبتصمي علمك خبتصمي تسفخ خبتصمي فيجنك خبتصمي أجلجلوتك خعبيو نبرك خعبي خلوة كان اسم كتكون إخا نسخ حسابنا السماء ترايز جزاك أمين دوسم انبخت بلا لك أزغنا يكون حساب كابز حلف كتموت إخا سخا كويت غتصلني إخا كدكم إخا كتعلل إخا نو أنا كدنك فتصمي ناتيك كلا أنا كلا يفعل ناتيك فتصمي هذا جزء بزي أخذ ده هذا جزء نعلل نيرنا مسجد سباسي جي كبيرنا نعلل خمس خوينو ما عسرت قال عمتي دحر أنا خاسي له سمعي سمعني لهم زعبات تنبيت قال أنا نعلل نيرنا خمس خوينو تجاجي خمس خوين تواهيلس كم زيدو يتفتسمن قال يجي تصفعنا مغرات نيرو سمعني لهم نتم عرفتي دفاري خات عبيتني أخاي تقولنا I don't care يسوع كريستوس كويتاي ناتي تنبيت تفتيموس نزم مدرسي أخلو إليهم يسوع قويتاي أجي سؤالكم كانوا دفعوا زعما يترى يسألني إليهم صح ما يتم يسوع كريستوس قويتاي نسخت تسيخنا مدرت أخلاق نسخت تسيخنا مدرت أخلاق زابير نمو داوود وأملا حسابات كان عيكن داي كبريو انت قطور كوس عبي يخول كله حسابه فلت سلازي عبيد فرعون تمت أيسعرني عبيد جوليات تمت أيسعرني أبن بسا تمت أيسعرني دب تمت أيسعرني سأول 10 عامات هدينوا أيسعرني مهنياتو حساب أملاخ فلتي أملاخ زلوا حساب فلتي ذاس واي داوود كده مزمور 119 نامبو
ነገስታቱ እኮ ተቀምጠው ምን ተሐመዩኒ ባሪያኻ ግና ቃልካ የስተንትናሉ ብል ንሶም ዝብሎ ሐሳብ አይኮንኩን ዘስተንትን አነ ዘስተንትኖ ቃልካ እዩ እትዝበልካን ቃል ተስፋ ሲዩ ዛስ ወይ መዝሙር ዳይ ራይወ እግዚአብሔር በተስፋይ አታፍረኒ ተስፋ አለኒ ገለ ይመጽ አረ ተስፋ ይዝወርሰኒ ታወድ ክርስቶስ አባይና ባኻን ተስፋ ኽብሪ ተስፋ ኽብር ለካ ናይ ክርስቶስ ሐሳብ ሐሳብ ተስፋ ዝሃበካስ አለካ ዝሞተልካ አለካ ዝተንስእለካ ስለና ዝሞተ ስለና ዝተንስእ ክቡር ነገር ሐሳብ ይሽ ነገር አይተሰብ ኣብ ቸርች ኣብ ቢዝነስ ኣብ ቸርች ኣብ ሃገር ኣብ ወለዶ ዘዕገርግሩ ንሽተ ሐሳብ ዘለዎም ሰባት ኩሉ ግዜ ስኻኻል እና ሐሳብካ خلاص ማይነር ነገር ዝሓስቡ ነግረኩም አለ ኩሉ ግዜ ጥልመት ክሕደት ስርቂ ዓመፃ ዝመጽእ ካብ ኢንፌሪዮሪቲ ብዛዕባ ርእሱ ብዛዕባ ነገራቱ ርእሰ ትሕትና ዘለዎ ሰብ ኩሉ ግዜ አሸጋሪ ርእሰ ልዕልና ዘለዎኻ አሸጋሪ ናይ ክርስቶስ ሐሳብ ሐሳብ ብርእስኻ ይትሕሰብ አሜን ዶሰም ዳስዋይ ዮሐንስ መጥምቅ መጽእ ከሎ እንታይ ኢሉ ኮረቤት ዘበለ ልዕል ይበል ምሽ ስንጭሮ ዘበለ ልዕል ይበል ከረን ዘበለ ታሕት ይበል ኩሉ ስጋ ክብር እግዚአብሔር ክርዩ ይብለና አፍ እግዚአብሔር ተዛሪብዩ ኩሉ ስጋኻ ክብር አምላኽ ክርዩ ይብለና ስጋኻ ናብራኻ ዘመንካ ወለዶኻ ኣብ ክብርኻ አቱ ኣብ ሐሳብ ክንዕወት ይግባአና ናይ ክብር ሐሳብ ንሕሰብ አሜን ዶሰም ክሐስበ ትብልስኪ ናይ ላዕላ ሐሳብ ክሐስበ ናይ ክርስቶስ ሐሳብ ክሐስበ ናይ ክርስቶስ ባህሪ ክሐስበ ናይ ክርስቶስ ስልጣን ክሐስበ ናይ ክርስቶስ ፍቅሪ ክሐስበ ናይ ክርስቶስ ባህሪ ክሐስበ ናይ ክርስቶስ ዓላማ ክሐስበ ናይ ክርስቶስ ፍቃድ ክሐስበ حسب منبر كاري ترفكر نتزخبر حساب نبر أبز عالم سبحانه بو زلال ما هو حساب أمين دو سما كبزلنا يا تسينا هنسألينا كنا مسجننا كنا ودينا سسقوي تاي أمين هاليلويا هو حدا مزمور مثلا اللوجن بمحرني عايفلتاني